دروت و درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت باتے۔ امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، اے دنیا ءِ توکا بنی آدم کہ زند گوازینگ ءَ ایں، اگاں آ دلپروش مہ بی، تہ زند ءِ ہر جیڑہ ءِ یک توجیلے در کیت ایں۔ یک انچیں قصہ ءَ گوں شما مرچی بہر کنگ لوٹاں کہ یک عہدی قصہ ءِ، اور ظاہر ہے قصہ قصہ بنت، آہانی توکا بوت کنت کہ آ راست مہ باں، بلے قصہ ہمے واسطہ وہدی زمانگاں گوشگ بوتگاں کہ چریشیا مردم سکین بزوراں وتی باندات زند ءِ ہاترا۔ یک شہرے است ات، یک جنے و یک مردے۔ آ دوئیں غریب و نیزگار اتاں۔ آہاں یک ہرے است ات۔ مردا وتی ہر ہر روچ زرت و شت جنگل ءَ دار چت و آورت و شہر ءَ بہا کتاں و انچو وتی لاپش والینت۔ انچو زند گوزان ات۔ یک روچے ہر نادراہ بوت، ریش بوت، کاری نہ بوت۔ او مرد ءَ اے زکت نیست ات کہ چہ جنگل ءَ داراں بڈا بجنت و بیاریت و شہر ءَ بہا بکن۔ آئی ءَ گوں وتی جنین ءَ شور جت کہ نوں چی کنگ بہ بی۔ جنین ءَ ہمے صلاح دات کہ بادشاہ، اے ملک ءِ بادشاہ ایں، تو برو بادشاہ ءِ کرا و آئی کرا عرض و پریاتے بکن، ترا یک جاگہے کارے روزگارے چیزے داں۔ مرد شت یک روچے بادشاہ ءِ دربار ءَ۔ اے روچ ءَ شت نشت، مردم باز ءَ، مچی میڑی باز ءَ، ہر کس ءَ وتی جیڑہ معاملات گون ات آتکگ اتاں۔ مرد ءَ موہ نہ رست گپ کنگ ءَ۔ دومی روچ ءَ پدا شت، سیمی روچ ءَ پدا آئی ءَ موہ نہ رست۔ جنین آدم ءَ گوشت کہ تو ہر روچ روئے کائے، اے وڑا وتئی وہد ہم زوال بوگا ئے و ما نوں شدا مریں، تو کارے روزگارے نہ کنگا ئے۔ تو بادشاہ ءَ بگوش۔ یک روچے مرد ءَ فیصلہ کت کہ من رواں بادشاہ ءَ المی ءَ اے گپ ءَ گوشاں۔ آ شت دیوان بز ات، آئی ءَ موہ نہ رست۔ بادشاہ اناگتی در اتک ڈن ءَ پہ آپ دست و دستانجگی ءَ، مردی رندا بو۔ مرد رواں رواں جنگل ءَ بادشاہ یک جاگے نشت آپ دست ءَ، مرد دور ءَ اوشتات۔ بادشاہ کہ آپ دست ءَ ات، یک مدگے بال کنان و بادشاہ ءِ دیما بیا و بنند۔ بادشاہ ہمے مدگ چت و دست ءِ مچا کت۔ چہ آپ دست ءَ کہ فارغ بوت، اتک وتی دربار ءَ، گڑا وتی دربار ءِ مردماں گوشتے، آ مرد نوں بادشاہ ءِ رندا ات گون ات گوں، موہ نہ رست گپ کنگ ءِ، تاکہ دربار ءَ پدا اتک۔ دربار ءِ مردماں جست کت بادشاہ ءَ، بادشاہ ءَ جست کت چہ دربار ءَ کہ منی دست ءِ مچ ءَ چی یے؟ آ درست حیران و ابکہ بوتاں کہ بادشاہ سلامت انوں چہ ڈن ءَ اتکا، اے دست ءِ مچ ءَ چیزے است، ما چے زانت کنیں؟ گڑا ہمے مرد ءَ وتی دست چست کت کہ واجہ منی زاناں۔ گوشی بیا۔ اے مرد ات نزیک ءَ۔ گوشی کہ منی دست ءِ مچ ءَ چی؟ گوشی واجہ مدگے تئی دست ءِ مچ ءَ۔ بادشاہ حیران بو کہ ایشی ءَ چون زانت؟ گوشی زبردست، تو اے منی جست ءِ پسو زانت، تو بلوٹ تو چی لوٹ ئے؟ تو ہر چی لوٹ ئے من ترا دیاں۔ مرد ءَ گوشت، واجہ من بزگیں مردے آں، من کہ استیں دار چناں، کاراں شہر ءَ بہا کناں، منی ہر نادراہ بوتا و ریش بوتا و من یلہ داتا۔ و نوں من کار روزگار نی، تو چوکا مہربانی بکن، وتی ہمے دربار ءَ یک جاگہے منا انچیں روزگارے، انچیں کارے بدے کہ من وتی زند ءَ دیم ترا تیلانک دات بکناں۔ بادشاہ گوشت، جوان، شریں گپے، من ترا کار روزگار دیاں۔ بلے بادشاہ وتی دل ءَ حیال کت کہ اے مرد ءَ ما روزگار دیاں، بلے اے مرد منا چکاسگی ایں کہ اے مرد جند چونیں مردے۔ گوشتی، من ترا روزگار و دیاں، بلے مئے اے شہر ءَ ہفت دزاں کہ آ گرگ نہ باں گوں ما۔ تو چشکاں اے دزاں بگر و بیار، ما ترا کار روزگار دیں۔ اصل ءَ بادشاہ ءِ گوشا وزیر ءَ ہمے ہلوت کتگ ات کہ اے مرد الما کہ استیں جادوگر و سیہرے کہ ایشی ءَ تئی دست ءِ مچ ءِ چیز زانت۔ اے مرد ات لوگا جنین کرا وتی قصہ ای کو کہ ما شتگاں بادشاہ کرا، چو چو اے قصہ بوتا۔ او منا گوشتی ہپتیں دزاں بگر بیار، نوں اے مرد مارا، بادشاہ مارا کوشار نی کہ ما وتی جندا سنبھالت نہ کناں، من کجا رواں یا دز گراں۔ جنین گوشی چون کنیں؟ جنین آدم گوشت کہ درکائیں اے شہرا چے، شہرا یلہ دیں، رویں دگہ شہرے آ۔ اے شپی کہ استیں شپ نیمیا من تو لڈیں چداں چی درکائیں۔ فیصلہ کنگ بوت کہ شہرا چہ دراہگ بی۔ جنین ءَ شپا کہ استیں، ہرچی کہ است لوگا ورگی چیزے تیار کت و نانانی پچگا لگے۔ مردینا جست کو کہ چنچو نان منا ترا راہا بسیں؟ مردا گوشت کہ بباں، ہپت ہشت بباں۔ گڑا جنین پچان ات و پدا مردینی توار کو کہ بیا باریں ناناں بچار۔ آ دیما بزاں دزے لوگا پترت۔ جنین ءَ یک نانے مردین ءِ دستا دات ءُ گوشت، اشاں حساب کن، اے یکے۔ آ دزا چارت کہ اشیا و منا دی، ایشانی دلگوش ہاں گورے منا انگتا دیستے۔ دومی دز پدا پترت۔ آئی ءَ نان دومی وتی مردا دومی نان دا، گوشتے دو، انچو سے، چار، ہفتیں دز کہ استیں اتکو داخل بوتاں لوگا، اشاں ہمے سرپد بوتاں کہ مارا گوشگاں یک، دو، سے، چار۔ یا تا ہفتہ سر بوتاں۔ اے اتکاں مرد کرا، اشی دست و پادا کپتاں، گوشی تو مارا زانے، ما کہ استیں اے شہر دزیں، بلائیں دزیں، مارا کسا گپت نہ کتا، بلے تو وتا گوں دلگوشے و تئی دیم ہاں گوریں، گوں وتی جنینا گپا و تو انگتا مارا زان کہ ما دزیں داخل بوتگیں۔ تو کہ استیں مارا کہ استیں پہل بکن۔ گڑا جنا و مردا گوشت کہ ہو، ما شمارا پہل کنیں، بلے ایش کہ ما وت معتبرے سوڑا کنیں، فیصلہ کنیں کہ شمارا یلہ بدییں یا یلہ مدئیں۔ آ در اتکاں ڈنا، لوگش پشتا کہ استیں کڑی کو۔ گڑا تچکا اتکاں بادشاہ کرا کہ بادشاہ بیا، ما تئی دز گپتگاں، وتی لشکرا دیم بدے۔ اے اتکاں، گپتنت اش، دزش گپت برتاں۔ پدا مرد شو بادشاہ کرا، گوشی واجہ دز ما و گپتاں، گڑا منی کارے۔ بادشاہ گپ اے دیم و پرا دیم کو۔ گوشی اے و بلاہیں کارے خیر تو کتا، بلے بیا کہ نوں مئے اے شہر تہا یک گرکے استیں، ایشیا کہ استیں مارا ہلاس کتا، مئے بازار و مئے میتگ و اے شہر ءِ مردمانی پس و دلوت درست کہ استیں وارتگاں ایشیا۔ تو برو ہمے گرکا بگر بیار، گڑا رندی رندگی من تو چاراں۔ من چاراں تئی واسطہ روزگارے۔ اے مرد پدا اتک لوگا، وتی جنین گوشتی، اے بادشاہ من نزانی، منی گوما چی کنگا، اے منا، منی جندا کہ استیں۔ آ دیما وزیر ءَ کہ استیں بادشاہ ءِ گوشاں اے ہبر دور داتگ کہ اے مرد المی ءَ کہ استیں سحر و جادوگرے، ایشیا اے کشگ بہ بی بایدیں۔ اے اگاں نہ باندا روچ منی گوں تئی بادشاہی ءَ ادا کسے تئی بادشاہی ءَ قبضہ کنت تو منی وزیری ہم روتیں۔ گڑا جنین ءَ گوشت، چون کنیں؟ جنین ءَ گوشت کہ برو وتی ہم ہرا کسے شوہاز کن، بیا سامانانی لڈیں، وتی لوگ ہرچی کہ ہستیں، اشان لڈیں رویں دگہ شہرے ءَ من تو۔ اے مرد ءَ وتی چادر بڈا جت و ات جنگل ءَ، سادے گون اتے۔ روان روان یک درچکے ءِ بنا نہ کنے گرکے۔ اے ہمے گرکے کہ بادشاہ گوشتگ ات کہ مئے میتگ ءِ پساں وا۔ اے نزیکا شو چارتے گرک نہ سری۔ کمو نزیکا شو چارتے اے نہ گرک وتی جاگہ اوشتاتا۔ ایشی ءَ ساد سرا دور دات و گرک گپت۔ گرک گپت و آؤ لوگا۔ جنین ءَ گوشت، ترا ہر جاگہ گرکے گون ایں؟ گوشی، ہئو، ما جنگل ءَ شتگاں چو وتی ہر رندا گرک منی دیما کپتگ، گپتہ، چون کنے، برنے بادشاہ کرا؟ جنین ءَ گوشت، ہئو، برے، تا یہ کہ ترا ڈک جتا تو برے۔ شی ابو گرک رسینت بادشاہ کرا۔ بادشاہ نہ انعامے، نہ دادے، نہ چیزے۔ او گوشتی، بس اللہ خیر کن۔ اے مرد ءَ پدا وتی پشت مان دا۔ بلے انچو کہ در ءِ دپا رسے، بادشاہ گوشت کہ ہئو، یک کارے انگتا مئے پش کپتا۔ تو کہ استیں اے کارا بکن، گڑا تئی روزگار ءِ معاملہ حل بی۔ گوشی، واجہ بگوش، ہرچی منی دستا بی من کناں۔ گوشی، ادا یک جادوگرے استیں کہ ایشی ءَ مئے مہلوک ہلاس کتا و آنی دلاں کشیت و تو ہمے کہ استیں سحرا، اے جادوگرا کہ استیں بگر بیار، ما کہ استیں ترا شریں مقامی و ادائی جاگہی سرا نادیں۔ اے نوں اد لوگا وتی جنین کرا قصہ کو۔ جنین ءَ گوشت، اے پکا اے ترا کہ استیں جاگہی ءَ گوازیناں۔ ہے کن بریں، شہرا در کائیں، من تو مرچی باندا کنگائیں۔ تو گوشے من بادشاہ کہ استیں کارا سوار کناں، بادشاہ روچی تی جندا کشی۔ اے ہمے گڑبنجاں مغرب بو، مغرب تہارا اتک قبرستانی لمبا نشت و جیڑگا لگت کہ خدا، من چونیں گناہے کتگ کہ من اینچو جنجال و مصیبت تہا مان گیشگا ہاں۔ و بادشاہ منا روچے کاری و اے دیما مئے بزگی و لاچاری گیش بوان، شد و گژن مئے گیش بوان۔ اناگتا آئی ءَ چک جت، چارتی یک جنکے، سمبہتگیں جنکے اتک و منی کشا نشت۔ یک برے ترست، حیران و ابکہ بوت۔ جنکا گوشت، مترس، مترس۔ ہمائی ءَ کہ تو شوہاز ءَ ئے، آ من آں۔ بادشاہ ءَ ترا راہ داتہ، ہما جادوگر ءَ کہ گرگ ءُ آرگ ءَ، آ من آں۔ من ءَ تئی سرا بزگ کن۔ من ءَ بر بادشاہ ءِ دست ءَ بدے۔ بلے یک شرطے، تو گوں من سانگ بکن۔ مرد ءَ گوشت کہ من ءَ وتا یک جنینے ہا، شررنگیں جنینے، وفاداریں جنینے، منی زند ءِ ہمراہیں، ہمک سکی ءُ سوری ءَ گوں من گون ایں گوں، ما آ جنین ءِ پشت ءَ دگہ چونیں جنینے گپت کناں؟ جنک ءَ گوشت، نہ، اے گپ ءَ تو پریشان مبو، من تئی ہمراہ باں، کایاں گوں، تئی لوگی ءَ گوں ما گپ جنیں، اگاں نہ زرتے، ترا نیشتے، وا من وتی راہ ءَ گراں رواں۔ مردین پیسر ءُ جنک رندا اتکاں لوگا۔ جنین حیران بو مردے کہ منی مرد ءَ دگہ جنکے گونے اتکا۔ گوشی، ہاں مردین، تو اے کئے؟ گوشی، چو چو قصہ ای آورتاں۔ گڑا ہما جنک ءَ جست کت کہ تو راضی ئے گڑا منی گوں ایشی ءَ سانگ کنگ؟ گوشی، کجام جنین راضی ایں کہ آئی ءِ مرد آئی ءِ جن ءِ پشت ءَ دگہ جنے بگی؟ گوشی، اگاں نہ گیپت گڑا ایش کہ آ بادشاہ ءِ حکم ءَ روچ بہ منیت، اشا بکن۔ ما برحال ایشی ءَ چہ بادشاہ ءِ دست ءَ رکھیناں۔ بالاخر جنین راضی بوت۔ سانگ کو۔ گڑا یک روچے وزیر ءَ معلوم بوت کہ بیا کہ مرد ءَ دگہ کسے، دگہ جنینے گپتا۔ بادشاہ گوشی کہ بیا کہ واجہ، اے مرد کہ استیں سکیں، من ترا گوشتا کہ استیں سحر ءُ جادوگرے، ایشی ءَ کہ استیں دگہ جنینے باریں کجا چی آورتا وتی لوگا کتا۔ گڑا بادشاہ کہ استیں راہ دا نپرے۔ بلے وزیر ہر وھد ءَ گوشگا کہ ایشی ءَ یک نہ یک جاگہے بگوازینیں، بکشیں کہ اے مئے واسطہ نقصان ہے۔ بادشاہ گوشت کہ مطلب یک جوازے وہ بوگ لوٹی کہ ما اے مرد ءَ اگاں کشیں، پرچا بکشیں؟ آئی گناہ، آئی میار، آئی غلطی۔ بادشاہ گوشت بیا کہ استیں ایشی ءَ، وزیر ءَ گوشت ما یک ڈکے جنیں و آ ڈک ءَ پیلو کت نہ کن، گڑا ایشی دوا مرگیں۔ بادشاہ نپرے راہ دا، مرد شت۔ گوشی، بیا کہ ترا شاباش، تو مئے واسطہ بازیں کارے کتا و بازیں مئے کارے سوار کتا، بلے یک آخری گڈی یک کارے پش کپتا، ہمے کارا تو بکن۔ و ما تئی واسطہ جاگہ درگیتکا، تئی واسطہ یک شریں مقامی جاگہے ہستیں، تو سجہیں زندہ عیش بکن، لگت بجن بور کول بلوچانگا۔ گوشی، واجہ چی؟ گوشی، تو برو کہ استیں بہشت و دوزہ ءَ سیل بکن کہ مئے اودا پیریں کماش چوناں، بہشت ءَ، دوزہ ءَ، باریں کجا۔ اے مرد وتی جاگہ ءَ ہشک بو، نہ ہو ئے کت و نہ ہن نہ کت ئے۔ گوشی، شریں واجہ، پشتی مان دات شو۔ لوگ ءَ اتک وتی جنین ءِ کرا قصہ ئے کو، ہمے نوکیں جنین ئے گا۔ ایشی ءَ گوشت کہ مسئلہ نہیں، تو پریشان مبو، تو دو روچ ءَ، سے روچ ءَ چہ لوگ ءَ وتی در میا، ترا کس مگندی۔ بادشاہ بزانت کہ تو شتگے بہشت و دوزہ ءِ سیلا۔ سیمی چارمی روچ ءَ برو بادشاہ ءِ کرا۔ ایشی انچو کو شو بادشاہ ءِ کرا۔ او بادشاہ ءَ گوشت، ہاں، گوشی، واجہ ما شتگاں کہ استیں، شمئے کہ استیں، پیرین اودا کہ استیں، جنت ءَ ہاں، بہشت ءَ ہاں، آ عیش کنگا ہاں، ہچ وڑیں تکلیف نیست۔ گوشی، گڑا مئے واسطہ کلوہ حال؟ گوشی، تئی واسطہ کلوہ حال ہمیش انت کہ شمئے واسطہ گوشتی کہ منی واجہیں وزیر، واجہیں بادشاہ، شمئے کہ استیں بلکاں، شمئے نماس، پیرکاں کلوہ کتگ کہ مئے چارگا یک روچی بیائے۔ گڑا ما چون شت کنیں؟ برگا شمارا کار نہیں، برگا من شمارا براں گوں۔ اے سجہیں سوج ہما جنینا داتگ اتاں کہ تو چو بکن۔ گوشی، گڑا باید ما انو بروں، گڑا انو ما شت کنیں؟ گوشی، ہو، پرچا شت نہ کنیں؟ گوشی، درائے۔ اتکن چہ میدان ءَ، وتی میل ءَ چہ در اتکن، میدان ءَ اوشتاتاں۔ گوشی، تیار بے، بس من شمارا دیم دیگاں۔ ہما جنین ءَ یک دمے یات داتگ ءَ۔ ایشی ءَ دم کتاں، گوندو داتاں، اے دوئیناں بال کت آسمان ءِ دیما۔ پدا ایشی ءَ دومی دم کہ جت، گڑا اے ہمودا چہ ترپگ ءَ جہلاد بوتاں، کپتاں، بادشاہ و وزیر دوئیں مرتاں۔ ایشی ءَ چہ پد بادشاہی ہمے مرد ءَ دئیگ بو۔ مہلوک ءَ اتک و آہائی ءَ کہ استیں باز شان و شرپ دات کہ اے مرد باز کاری مردمے و باز ایشی توکا حکمت باز استیں و آ ملک ءِ بادشاہ کنگ بوت۔ شرپمنداں، اے یک انچیں قصہ ہے۔ قصہ المی نہیں کہ آ راست بہ باں، بلے بنی آدم ءَ ہچبر کہ استیں دلپروش بوگی نہیں۔ آ یک کارے ءِ رندا کپے، آئی ءَ یلہ دئیگی نہ ایں۔ جہد کنگی، محنت کنگی، سوبمندی ءِ منزل ہمائی ءِ۔ سلامت بات ات۔